ليليٰ مجنون جو نالو ٻڌيو اٿو ڀائي؟ اهو ته ٻڌيو ئي هوندو سڀنين. ڪير هيا؟ ڪير هيا ڀائي؟ آواز ئي نٿا ڏيو ڇو ڀلا ڏاڍي ٿڌ آ ڇا؟ ليليٰ مجنون ڪير هيا پاڻ ۾؟ پريمي هيا. هي ڪوئي ستين ڪروڙ جو سوال ٿوري آ جو ايڏي چنتا ٿا ڪيو يار. ڪير هيا ڀائي؟ پريمي هيا. انهن ڪڏهن اسان کي اچي ٻڌايو ڪي اسان ٻئي پريمي آهيون؟ انهن جي ڳالهيون ٻڌيون آهن ته اسان کي خبر آ نه هي ڪير هيا؟ پريمي هيا. ها نه؟ انهن ڪڏهن ڪنهن کي نه ٻڌايو ڪي اسان پريمي پريمي آهيون ڀائي اسان پريم ڪندا آهيون. انهن اهڙو ويوهار ڪيو ڪي سڀنين کي خبر پئجي وئي ڀائي ليلا مجنون پريمي آهن. چئو هري رام. تيئن ئي اسان جي به سيوا اهڙي هجي، اسان جو به ڀڳوان سان اهڙو ڀاء هجي ڪي دورو کان ئي ماڻهو ڏسن ۽ چون هي ڏس هي ڀڳوان جو ڀڳت اچئي ٿو ڀائي. ها هي ستگرن جو سيوڪ اچئي ٿو. هن جي ڏس ڀاونا ڪيڏي سٺي آهي، هن جو پريم ڏس. پريچئه نه ڏيڻو پئي ڀائي. اهڙو اسان جو به ڀاء ٿي وڃي. هڪ بار مجنوء جي نگر مان هڪڙو ٽانگي وارو ليلا جي گانء وڃي پيو ته هن پڇيو، ڀائي مجنو، مان تنهنجي پريميڪا ليلا جي گانء ٿو وڃان، توکي ڪوئي ڪم ڪار اٿئي ته ٻڌاء، مان هن کي نياپو ڏيندم. ها نه ڀائي، پهريون ته اهي واٽس اپ ۽ اهي سڀ هوندا نه هيا. ها نه، انسٽاگرام، واٽس اپ ۽ ميسيج ته هلندا نه هيا. ته ليلا جي گانء وڃان ٿو ٽانگي واري چيو، توکي ڪوئي ڪجهه سنديش ڏيڻو آ ته ٻڌاء مان ڏيندو ايندومانس. ها، تون منهنجي ليلا جي گانء ٿو وڃين؟ ها ڀائي ها. ٽانگي وارو وڃي پيو، ان کي بيهاريائين، چيائين بيهه بيهه، ان کي چئجانس مان توکي ڏاڍو ياد ٿو ڪيان. ٺيڪ آ ڀائي، هاڻي وڃان؟ ها تون وڃ. وري ٿورو ٻه قدم اڳتي وڌيو ته وري مجنون آواز ڏني، بيهه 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 بيهه، ان کي چئجانس، هي به چئجانس ڀائي مان توسان ڏاڍو پريم ڪندو آهيان. وري ٻه چار ٻي به ڳالهيون چيائينس. مان وڃان ڀائي؟ وري ٻه قدم اڳتي وڌيو. وري مجنون بيهاريو چيو، بيهه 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 ڀائي، هن کي هي به چئجان، هن کي هو به چئجان، هن کي هي به چئجان. بار بار بيهاري هن کي، ٻه قدم هلي وري بار بار بيهاري. ٽانگي واري چيو، ڀئيا هڪ ڪم ڪر، تون ئي چئي اچيس، ڇو جو هن جو نگر اچي ويو اٿئي. چئو هري رام. هري رام. پريمي اهڙو هجي هن کي خبر نه پئي، هڪ گانء کان چوندي چوندي ٻئي گانء پهچي ويو. هو ٽانگي واري چيس، تون هاڻي هڪ ڪم ڪر، تون ئي وڃيس گهر، تون ئي چئي اچيس. انهن جي گانء ته پهچي ويو آهين تون. اهڙو پريم. اري هي ته وري به سنسار جو پريم هيو. ڀڳوان جو ڀڳتن جو پريم ته اهڙو هوندو آهي ڪي هو سنسار سان سڌو پرڀوء جي ڌام پهچي ويندا آهن اگر ڪوئي پريم ڪري ته. چئو جئي شري ڪرشن.